السلام علیکم ویورز، تہاݙا پراݨا دوست ڈاکٹر انصر عباس۔ ویورز، اڄ تہاکوں دیسی ماحول ݙکھیندے پیوں، دیہات دا ماحول۔ کݨکیں دا سیزن تہاکوں پتہ ہے شروع تھی ڳیا گندم دا، تاں اتوں اللہ سائیں دی رحمت وی وسدی کھڑی ہے، تہاکوں پتہ ہوسی۔ او وی ݙرائی کھڑے۔ تاں پہلے اساں کݨک کپی ہے، کٹھی کیتی ہسے، اوندے بعد انہیں کوں ایویں ڳنڈھے ٻدھے سے، ولا بارش آ ڳئی، ولا انہیں کوں کھول تے کھنڈائے سے۔ جیڑھے لوک آہدن نا بھئی اے سئیں مزدور سکھا ہے تے ڄٹ سکھا ہے، زمیندار سکھا ہے، بڑا اوکھا ہے۔ ہیں کوں کھنڈائے سے، ہیں کوں 15 ݙینہہ تھی ڳن، ہیں دی کݨک دے وچ مصروف ہوں اساں۔ ہݨ مشکل نال اڄ ݙوجھی ݙیہاڑ ڳہیجݨ پئی، تہاݙے سامݨے تھریشر لڳی کھڑی ہے، اے تساں ݙیہدے پئے ہوسو۔ ایہا تھریشر ہݨ ولا ݙینہہ اوسی، میݙی کݨک ڳہیسے۔ بس ہݨ تہاکوں کیا آکھوں جو بس اتھاں اگر موسم ہݨ اتوں ولا جھڑ بݨیا ودے، تساں ݙیہدے پئے ہوسو، اے بادل ہن سارے۔ اگر میݙا کیمرہ زوم کر تے ݙکھا سڳدے تاں اے ݙیکھ گھنو، بادل ہن سارے۔ تے بس ہݨ دعائیں منگدا ٻیٹھاں جو اللہ سئیاں میݙا ایہو ہک وگھا ہے، تے ایہو ہک وگھا تاں ساکوں ڳہاوݨ تے چاوݨ ݙے۔ تے اتوں بارشیں دا سیزن شروع تھیا کھڑے تاں ساکوں ݙرائی کھڑے۔ حالت ساݙی زار تھی ڳئی ہے، تہاکوں میں اپݨی حالت وی ݙکھیندا چا بھئی ساݙی حالت کیا تھی ڳئی ہے۔ اے ݙیکھ گھنو، اڄڑے پڄڑے پیسے تھے، مٹی دے وچ ٻیٹھوں تھے، کیا کروں ٻیا؟ ابا ایہو ساݙی فصل ہے، ہیں کوں کھاوݨے، ہیں کوں ڳہاوݨے۔ حکومت اونویں ساݙے نال برا کیتی کھڑے، کݨک the rate 3900 fix ہے، لیکن گھندے نہیں۔ ساݙی کݨک ہݨ جیڑھے اتھاں کے رہن اݙیاں والے، او گھندے کھڑن 3000، 2900، 3100۔ اساں اونویں غریب چکی اچ پیہیندے پیوں، حکومت اونویں ساݙی ڳالھ نہیں سݨدی، ٻیا کیا کروں؟ پیوں اللہ مالک ہے۔ تے ہݨ ڳنڈھے ٻدھی ٻیٹھا تے ہیں تھریشر دا انتظار کریندا ٻیٹھاں بھئی تھریشر آوے تے ولا میں ہیں کوں ڳہاواں تے کیا بݨدے۔ تھریشر لڳی کھڑی ہے، ݙیکھو اللہ مالک ہے۔ تے اتوں سوئے اے ݙیکھو جھڑ وی بݨیا ودے۔ اللہ کریسی ایہو میݙا ہک وگھا تاں ڳہہ پوسی۔